عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه الفائزين برضا الله. أما بعد، ما بها هذا النهار وما أبهر هذه المجلس بمناسبة حضور كوكب من العلماء من آفاق العالم. لا يوجد مثل هذا المجلس إلا في هذه الجامعة، جامع مركز الثقافة السنية. أخص منهم فضيلة الشيخ العالم العلامة الداعية الكبير صاحب شخصية فذة في التزكية والدعوة الحبيب عمر حفيظ حفظه الله ورعاه. نحن اجتمعنا في هذا المجلس الكبير بمناسبة ختم البخاري حوالي 60 سنة. فضيلة الشيخ العالم العلامة الداعية الكبير المفتي الأعظم لهذه الدولة، دولة جمهورية الهند، الشيخ أبو بكر أحمد حفظه الله. أقول كما قال حافظ ابن خاتمة المحققين علامة ابن حجر الهيثمي في ثبته: قدمت شيخنا شيخ زكريا الأنصاري بين سببه كيف لم يوجد في أصله إلا من أخذ عنه إما مشافهة أو بواسطة متعددة، ومنهم من أخذ من بينه وبين حافظ شيخ زكريا الأنصاري 7 وسائط. هكذا لا يوجد في هذه الدولة، دولة جمهورية الهند، فقيها أو عالما أو خطيبا أو قاضيا أو مفتيا إلا هو تلميذ شيخ أبو بكر أحمد حفظه الله ورعاه. ما شاء الله وفضل كبير. ما رأينا في هذا العصر الجديد من أبناء هذه الدولة، من أبناء هذا العالم، ما رأينا من فضيلة الشيخ أبو بكر أحمد في كل ربع من ربوع هذه الجمهورية الهند. لعلكم لا ترون إلا أثره قد بقيت، إما مسجده وإما مدرسته، إما بنايته، إما تلميذه أو قاضي، كل ما شاء الله. لا نستطيع أن نشكر لهذه النعمة العظيمة إلا الدعاء الخالص من أعماق قلوبنا. اللهم مطي هذه الأمة بتمام صحة شيخنا شيخ أبو بكر أحمد حفظه الله ورعاه. മഹത്തുക്കളായ ഉലമാക്കൾ, സാദാത്തുക്കൾ, ഞാൻ ഓർക്കുന്നത് മഹാനായ ഷെയ്ഖ് സക്കരിയ അൻസാരി റളിയല്ലാഹു തആല തങ്ങളെക്കുറിച്ച് മഹാനായ ഹാഫിള് ഇബ്നു ഹജർ ഖാത്തിമത്തുൽ മുഹഖ്ഖിഖീൻ അല്ലാമ ഇബ്നു ഹജർ ഹൈതമി റളിയല്ലാഹു തആല തങ്ങൾ പറഞ്ഞു: ഖദ്ദംതു ഷെയ്ഖനാ ഷെയ്ഖ് സക്കരിയ അൻസാരി. ധാരാളം ഉസ്താദുമാർ മഹാനായ ഖാത്തിമത്തുൽ മുഹഖ്ഖിഖീൻ അല്ലാമ ഇബ്നു ഹജർ ഹൈതമി റളിയല്ലാഹു തആല തങ്ങൾക്കുണ്ട്. എന്നിട്ട് ആദ്യം ഞാൻ എന്തുകൊണ്ടാണ് ഷെയ്ഖ് സക്കരിയ അൻസാരി റളിയല്ലാഹു തആല തങ്ങളെക്കുറിച്ച് പറയാനുള്ള കാരണം, ലിഅന്നഹു അദല്ലു മൻ വഖഅ ബസ്വരി, ഞാൻ കണ്ടതിൽ വെച്ച് ഏറ്റവും വലിയ മഹാൻ. എന്നിട്ടങ്ങ് പറഞ്ഞതാണ്, ആരെ നോക്കിയാലും അവരെ ശിഷ്യന്മാരല്ലാതെ 14,000 സഖാഫിമാർ, അതിൽ സമസ്ത കേരള ജമിയത്തുൽ ഉലമായുടെ സെക്രട്ടറിമാരാകുന്ന പേരുടെ ഉസ്താദിനെ പോലുള്ള, ചെറിയ ഉസ്താദിനെ പോലുള്ള, അണ്ടോണ മുഹിദ്ദീൻ മുസ്ലിയാരെ 14,000 സഖാഫികൾക്കപ്പുറമാണ് അണ്ടോണ ഉസ്താദും ചെറിയ ഉസ്താദും. അങ്ങനെ അവർ ശിഷ്യന്മാരെ പരമ്പര അങ്ങോട്ട് കൂട്ടിയാൽ
എത്ര ലക്ഷക്കണക്കിന് ഉലമ ആയിരിക്കും മഹാനായ ഷെയ്ഖുന സുൽത്താനുലമ കാന്തപുരം ഉസ്താദിനുള്ളത്. അർഹമുർ റഹീമായ അല്ലാഹ് ഇനിയും ദീർഘകാലം നമുക്ക് നേതൃത്വം നൽകാൻ എല്ലാ തൗഫീഖും നീ നൽകണേ അല്ലാഹ്, നീ ഹിമ്മത്ത് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ് എന്ന് മാത്രം പറഞ്ഞ് ഞാൻ എൻ്റെ സംസാരം ഉപസംഹരിക്കുകയാണ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.